مني هانغال ملير كولا جان دي تيم نے وزن نہیں کرایا رسا کشی دے رہی وہ اپنی تیم نو نال لے کے وزن کرواؤ جی سردار بلکار سنگھ جی سر تسی رسا تسی مقابلے دے کنویٹر بچ گیا اگے مت اور پر کام دے وچ رسا لمبا پیرا ہے گراؤنڈ بن چکے ہے